السلام عليكم ورحمة الله وبركاته. ازيكم يا اصحابي؟ عاملين ايه؟ انا ميسيس ساندي، فاكريني وفاكرين درس الشورت واللونج وعلشان الدرس الجميل ده، توتو حبيبي اللي كان بيعمل مشاكل لا ما بقاش يعمل مشاكل وعمل الهومورك بتاعه وكان شاطر جدا، وعلشان كده انا جبت له سيربرايز هو واخته تيتي. يلا كلنا نفتح السيربرايز ونشوفها. Hello توتو, how are you؟ اهلا يا مسز ساندي، انا بحبك قوي يا مسز ساندي عشان حضرتك بتعلميني وبتفرحيني وبتجيبي لي كل حاجه، وكمان جبتي لي السربرايز بتاعتي. شكرا، ثانك يو يا مسز ساندي، والله العظيم انا هبقى جميل جدا عشان انا بحبك جدا. وانا كمان يا ميس ساندي، انا كمان بحب حضرتك من زمان جدا، وشكرا على السربرايز اللي حضرتك جبتيها. حتى لو ما جبتليش اي حاجه يا ميس ساندي انا ببقى فرحانه وحضرتك معايا. حبيبتي يا تيتي، انا كمان بحبك قوي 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 قوي. ويلا عشان نفتح السربرايز ليكوا وتشوفوا جواها ايه. يا ميس ساندي بس السربرايز انا مش عارفه افتحها، اصلها جامده عليا، ممكن تساعديني؟ حاضر يا حبيبي، هنجيب ايدي السحرية تساعدكم. تا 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 تا، حضرت الايد السحرية. هلو، يلا هنفتح لكم السربرايز. يا رب تبقى سربرايز جميلة، اكيد سربرايز جميلة عشان حضرتك اللي جايباها يا ميس ساندي. يلا كلنا نشوف السربرايز هتبقى ايه. الله يا مس ساندي، تليفون جميل جدا. الو حلو قوي وبيطلع صوت جميل. انا ثانك يو سو ماتش، انا شكرا قوي يا مس ساندي، انا بحبك قوي. انا كمان بحبك قوي. I love you too توتو. You are my best. thank you. وانا كمان يا مس ساندي، ممكن تساعديني عشان افتح السربرايز بتاعتي؟ يلا يا ايد السحرية. تا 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 تا. هي الهدية السربرايز جامدة خالص. واو، أنا فرحانة جدا، عروسة جميلة جدا. شكرا يا ميس ساندي، أنا بحبك قوي. وأنا كمان بحبك قوي يا تيتي. يلا بقى نبدأ درسنا النهاردة، علشان لما تبقوا شاطرين المرة الجاية برضو هعمل لكم سربرايز، ولكن جميلة جدا. يلا يا أولادي. في بعض الأولاد يا حبايبي ما يعرفوش يعني إيه sentence أو جملة في الإنجليش. جملة بالإنجليش معناها، يلا، the sentence repeat after me. the sentence يعني ايه؟ جملة في الانجليش، جملة بسيطة لسه هنبدأ شوية بشوية عشان نعمل الجمل الكبيرة. وده sentence الأول يا ولاد بتتكون من ايه؟ SVO. طبعا مش فاهمين اي حاجة، لا انا هفهمكم شوية بشوية. جملة في الانجليش بتتكون من 3 حاجات لو كانت بسيطة جدا، اللي هي SVO. ده يا ولاد اختصار حاجة اسمها the subject، ودي نمبر 1 اللي احنا هناخدها، او رقم 1 اللي احنا هناخدها النهارده، ده subject ده يا ولاد هو الواحد اللي بيعمل الفعل، اسمه الفاعل اللي هو السبجكت. اسمه ايه؟ the subject يعني الفاعل. the subject ده يا ولاد ممكن يكون حاجتين، يا اما هيكون noun اللي هو اسم، اللي هو باختصار بتاعها بتبقى n، يا اما هيكون pronoun. يعني ايه pronoun ده يا ولاد؟ pronoun زي ضمير، زي personal pronouns اللي احنا خدناها قبل كده. تعالوا ما نشوف زي ايه. personal pronouns like I, you, he, she, it, you, we and they. اسمهم the personal pronouns. ايه؟ انا سامع واحد بيقول لي انا مش عارف معناهم ايه. حاضر، انا هقول لكم معناهم ايه. I يعني انا. I يعني ايه؟ انا. you يعني انت. وبرضو you يعني انتي. he يعني هو. she يعني هي. it بتحط مكان اي حاجة ما بتفهمش، هو وهي لغير العاقل، اي حاجة ما بتفهمش. you جت تاني ولكن انتم للجمع. يبقى هنقول تاني موضوع the personal pronouns يعني الضمائر الشخصية. ايه هي الضمائر الشخصية؟ I, you, he, she, it. you, we
and they. طيب ايه؟ انا سامعه واحد بيقول لي فيكم يا اولادي ان انتوا مش عارفين معانيها. حاضر، هقول لكم معانيها. I يعني انا. I يعني انا ممكن اقول I am Mrs. Sandy. You يعني انت او انتي. You are a boy. You are a girl. He يعني هو. He is happy. He is happy. She يعني هي. She is a girl. It يعني هو وهي لغير العاقل أي حاجة ما بتفهمش. ممكن أقول it is a cat. It is a table. It is a door. It's a car. It's a doll. Okay? You جت تاني ليه؟ علشان هي جت مع البلورال أو الجمع. ممكن أقول أنتم اللي هي you are players. You are footballers. Okay? We يعني نحن. We يعني إيه؟ نحن. We are happy. طب وهم يعني إيه؟ هم يعني they. هم يعني they. يبقى ده اسمه إيه؟ اسمهم the personal pronouns أو الضمائر. الضمائر دي ممكن تكون فاعل، ممكن تكون subject. يبقى احنا عندنا هنرجع تاني للسبجكت. the subject ممكن يكون حاجتين، يا إما noun or pronoun. يا إما يكون noun يعني إيه noun؟ يعني اسم، أو pronoun or pronoun. أوكي؟ طيب تعالوا ما نشوف زي إيه. example. Tom number 1. Tom likes fish. Tom likes fish. فين السبجكت؟ where is the subject؟ فين الفاعل هنا؟ السبجكت دايما يا ولاد بيجي number 1 في السنتنس. بيجي number 1 في السنتنس. دايما بنقول عليه ايه؟ subject. طب فين هنا السبجكت؟ the subject here is Tom. the subject here is Tom. Tom هنا هو السبجكت اللي هو الفاعل، هو اللي بيحب السمك. Tom likes fish. طب السبجكت ده نوعه ايه؟ subject noun or subject pronoun؟ لا ده subject noun عشان ده اسم، صح؟ طيب اوكي. number 2. I play tennis. I play tennis. Where is the subject here؟ فين الفعل؟ احنا قلنا ان السبجكت بيجي where؟ بيجي number 1. بيجي فين؟ بيجي number 1. So I play tennis. The subject here is I. So the subject here is subject noun or subject pronoun? Is subject pronoun. Subject pronoun. Okay. number 3. The cat drinks milk. The cat drinks milk. Where is the subject? The subject is number 1. The subject is number 1. The subject is number 1. هو اللي بيعمل الverb. اوكي؟ يبقى هو الفاعل بيجي number 1، بيجي قبل الverb. يبقى the subject here is the cat. The cat. So the subject here is the cat. It's a subject noun. It's a subject noun. Okay. number 4. They watch TV. They watch TV. Where is the subject? The subject is number 1. The subject is number 1. The subject is number 1. Okay. نوعه ايه بقى يا ولاد؟ subject noun اسم ولا pronoun ضمير؟ It's subject noun. Noun, right? No. It's subject pronoun. Subject pronoun. Okay, thank you. number 2. تاني حاجة أو تاني حاجة في تقسيمة السنتنس is the verb. احنا قلنا كده number 1 the subject. subject يعني ايه؟ subject يعني الفاعل. في نوعين من أنواع السبجكت، يا إما subject noun يا إما subject pronoun. number 2 the verb. number 2 the verb. What's the meaning of the verb? The verb is الفعل. يعني ايه verb؟ verb يعني الفعل. verb يعني ايه؟ الفعل. فعل هو لو الأكشن اللي احنا بنعمله. اوكي؟ زي read, sleep, run, eat, play. يبقى يعني ايه verb؟ الverb هو الاكشن او الحاجه اللي احنا بنعملها. اوكي؟ يعني ممكن اقول the cat is a verb وانا بعمل cat؟ لا طبعا ما ينفعش. وانا ممكن اقول the table is a verb. no. it's a noun. اوكي؟ يبقى الverb the verb او الاختصار بتاعه v ده يعني ايه؟ يعني الverb الفعل او الحاجه اللي احنا بنعملها. طيب بيجي فين في الجمله؟ بيجي after the subject. after the subject بعد الايه؟ الفاعل. تعالوا ما نشوف هنا في الجملة الأولانية number 1 في السنتنس الأولانية الverb فين. number 1 Tom reads stories. Tom reads stories. Tom is a subject, right? subject noun. Where is the verb? The verb reads.
توم بيقرأ القصص، يبقى reads is the verb. Number two, I play tennis. Where is the verb? I can hear you. سامعاك بتقول I play tennis. Play is a verb. Play is the verb. هو الأكشن اللي احنا بنعمله. I play بلعب. Number 3, Sarah cleans the house. Sarah cleans the house. Where is the action here? Cleans. Excellent. So Sarah is the subject. Cleans is the verb. Okay? يبقى احنا خدنا أول جزئيتين فين في السنتنس اللي هو S and V. S is a subject أو الفاعل اللي هو عندي نوعين منه اللي هو noun and pronoun. Number 2 is a verb اللي هو الفعل أو الأكشن. بيجي فين؟ بيجي after the subject. بيجي بعد السبجكت. أوكي؟ تالت نوع عندي هو اسمه the object. ده لا انا سامع حد بيقول ذا، لا هو اسمها the object، وانا هقول لكم امتى برضو يا اولادي بنطقها ذا وامتى بنطقها the. ماشي؟ اسمه the object اللي هو المفعول. المفعول بيجي لي after the verb بعد الverb. Tom likes. طب لو انا قلت في number 1 في الجمله Tom likes وسكت، لو انا سألت نفسي Tom likes what؟ طب هو بيحب ايه؟ fish. So fish here is the object. Tom likes fish. Okay? So fish is the object. Number 2, I play. لو أنا قلت I play يبقى كده الجملة ناقصة وما كملتهاش، لكن لازم أسأل نفسي I play what. لو قلت what وجاوبت بيها tennis يبقى I play tennis. Tennis is the object. Number 3, the cat is a subject. Drinks is the verb. Milk is the object. Okay? So I can ask here, what does the cat drink? The cat drinks milk. The cat drinks milk. Okay? So, okay, here in this sheet, in this worksheet, I just want to ask you, this is a noun or a verb? I just want you to help me. Is this a noun or a verb? Number 1, cat. Cat. Is a noun or a verb? It's a noun. Cat is a noun. Cat is a noun. Thank you. Watch is a noun or a verb? Watch is a noun or a verb? Watch is a verb. Excellent. Watch is a verb. Okay. Play is a noun or a verb? Play. دي action. حاجة بعملها يبقى is a verb. Okay, dog is a noun or a verb? It's a noun. Excellent. Eat is a noun or a verb? It's a verb. Sleep is a noun or a verb? It's a verb. Mat is a noun. Table is a noun. Excellent. Clean is a verb. Apple is a noun. Thank you. Excellent. Okay. In this worksheet, I just want to help you to find the subject, the verb, the object. Number 1, Mom cooks meat. Mom cooks meat. Number 1, Mom is what? Mom is is the subject. Excellent. Mom is the subject. Mom is number 1 of the sentence. هي اللي عملت الأكشن. Mom cooks. Cooks is what? Cooks is the verb and meat is the object. Thank you. It's the object. Okay, number 2. Jack watches meat. Jack watches meat. Where is the subject? The subject is number 1. Excellent. Jack, subject. Watches is verb and object. The object is TV. Thank you. Number 3. Dad reads books. Dad reads books. Dad is the subject. Reads is the verb. Books is the object. Thank you. Number 4. I plant seeds. I plant seeds. I is a subject pronoun. Plant is a verb. And seeds is the object. بكده يا أصدقائي خلصنا الفيديو بتاعنا.
لو انتوا فهمتوا ايه هي مكونات السنتنس، يبقى انا عايزاكم تدوسوا لايك وتشتركوا في القناة وتكتبوا لي في التعليقات، وهسيب لكم الشيت اسفل القناة، اسفل الفيديو، سوري، اسفل الفيديو. و goodbye, see you.